كميت علو كبرات تحتاتلتنا نسعة استلالوة زينا ومسنادونا نفلم لنا زينا زنبلكم ماكدا حقوسي فلما كاندر استاتوم ኣብ ሆስፒታል ደቀ ምሓራ አገልግሎት ሕክምና ዓይንን ስንን ምስፋሕ ጻዕርታት ይካየዳሎም አምባሳደር ዮሐንስ ተክለ ሚካኤል መሰበ ስልጣን ሪፐብሊክ ደቡብ ሱዳን ርክባት አካሄዱም አምኖ ዞባ ማይ ዓይኒ ና4 ዓድታት ዘገልግል ፕሮጀክት ጾሪ ስተማይ ተዋዲዱም ኣብ ናይጄሪያ ብሰንኪ ጸጥታዊ ስጋት ብውሕዱ 30,000 ሰባት ናብ ካሜሮን ሃዲሞም ኣባል ሃገራት ኔቶ ወታደራዊ ጥምረትን ከሕይላ ምዃነን ሓቢረን ኣብ ኢራን ብሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 37 ተቐቲሎም زرزر سينا هوسبيتال دقم حارز تمالئ مسارحيتاتن عقم سبن بمعطاق لنبرتي زتفلاليه كابيتات استمحايشه اغلغلوت اب زهبلو درجه بصحلهم اب ناي حكمنا سنن عينن اتاتاتي وزلهم معبل اغباب اسرار حدما اكل نايزيوم وكيل يرنا فيلمون تكابو زدالو صبصب موسى بخرزين كأربايوم هوسبيتال دقم حاره زواب اغلغلوت حكمنا عينن سنن نمسفح صعرتاتي كايت كمزلو سموياتنا غليصم حاكم سني دكتور إفريم كحساي نيرينا أبزها حبريتا أبتو هوسبيتال زركب كفل حكمنا سني بمسارحتاتون عام صبون كاب جزينا بجزي من محياش يري كمزلة بمحبر أبز جزيزي نايمت بحتا أقولقلات كمون بحجز ديجيتال إكسراي نقلعو سني نايم مملا أقولقلات كمزهبو أبريوم كاب كل نقصان زبالة يمز موتو كاب تصورنا خي طرف يمز موتنا قدم حجينا بس مرا خودو نيرام وين أتي مسارة عاوز خانة طرح حكمنا أبزرا خبو نيرام هجيجن لا قلب بالخاو حكمنا رخب لو ماتي نايراجي قلقلوت على حجبسي نايراجي قلقلوت ديجيتال هون اكس راي بكمبيوتر تحجيزو يسرح مسارح ماتي ازي معبول دهونه مسارح لنا اب وشت ثلاثه سئلي ناي اف ناي منغاغا ناي اسنان نوصل نخد مالتي ازي صوري اديت كتكبر تخلي خاو اتي اغلغلوت اوشت هوسبيتال كيتحاصره ابابيات تمرت بمخادون حكمنا اغلغلوت كمزبو بمنصار دما تغلغلتي اقديموم نابسمرا بمخاد كرخبو صنو اغلغلوت ابز غزيزي بقربا ابكباب يميغلغلو مهلاو مارديوم بحفشون حكمناتات بهوسبيتال وشتلو كاب هوسبيتال وصاخان غبرلو توشت هوسبيتال نغبرو OPD patients አለው በደገተ ራያም ተገልግሎም ዝምለሱ ማለት እዩ كبر زبالة حكمنا نزل اليوم كا عراتنا رقصهم حيدات يوم زقات مخمون تي كاب هوسبيتال وتصاخا نتمهارو awareness ويون نقحات اب حمامات سنن قصن منغاغا نزلو نخصفحن نعم كا مرمرا نقبرلهم مالتي زغانا زورنا ابيات تمرتي اب نعشت قولو نقبر مالتي انت كان زاتوك اتوكيرنا نسرحالو بفلاي اب كانزا سن زاتوكورا حكمنا أبقى سن زاتوكورا خنبر كلنا immediate relief ويكا قلتف حكمنا نزل اليوم كابك أنزان عرفهم ماتي ننا أشتغل أخا ناي مملأ سني أقر قلوت نهب ناي رخص نزقابر أخا متبحت قيرنا نعري لهم ماتي نترخصي حكيم عيني لوام تسفالت بقداء أبتن الزبا قنينهم زرعي حمامات عيني قطع عينن حبل عينن مخانم تغيسا باب درجو في وساقم زقبر حبيرام بزحتي كو از حبل عين نبلولو اب عبيت زرع ناي الرجي قطع خا بناشتو زرعلو مز نفاس غلزل على قند من ناي نفاسات غيزي ناي الرجي قلت ناي الرجي قطع نبلو تاع الرجي كونجكتيفايتس نبلو زبازحي مالتي مسؤول ناي بكتيريال كونجكتيفايتس كلاي دتهرت الرجي كونجكتيفايتس دتهريلو اب عبيتون غزناي تيتي ناي تراكوما قالو بوزا حيكونن كن ساعات يلو رايو قرني معين زل اليوم كمان حدا خلته نركبينا كومون مطبحت نقررلو بزي كازي نابز تفرالي عدتات بمنقسقاس مس عيني زتاساسر حمامات نزلوم نبرتي حكمنا ورديت كم زغبر تقيسا دما بفلاي تراكوما بزوبان بزتغبر ناي معدال مدهانيتن غوسغواساتن توريو ناي تحمام نابز تحت درجه كم زورده غليصام تراكوما بزح وفريت تغيرلو كاب مدهانيت معدال جميركا مطبحتي مغبار جميركا ناي قرني بعين وشتن زعاتو كاو جميركاس بزح وفرت تغيرلو تبو لوط هناريو كابتي قدم نبت عامتات ريوز نبرنا كاب حجون قربت
ቁጥር ሕሙማት እንዳጎደለ እንዳወሓደ ውጤት ከም ዘለዎ ሳብዩ ማለት እዩ ካልእ እውን ከምኡ ምስኡ ሪፈር ዘድልዮም እውን ነስመራ ንብርሃን ዓይኒ ሪፈር እንዳበልና ብኡስ ማኔጅ ንገብሮ ኢና ማለት እዩ እቶም ሰብ ሞያ ኣብ መወዳእታ ፅሬት መሰረታዊ ኣገባብ ምክልኻል ሕማማት ስለ ዝኾነ ሕብረተሰብ ፅሬት ከዘውትር ፀገማት ዘጋጠሞ ሰብ ድማ ተቐላጢፉ ናብ ትካል ጥዕና ክመፅእ መኺሮም ተገልገልቲ ኣብ ዝሃብዎ ርእይቶ ጎኒ ጎነቲ ኣብቲ ትካል ዝረኽቡ ኣገልግሎት ብሰብ ሞያ ንዝግበረሎም ሓልዮት ድሕሪ ምምስጋን ምስ ብዙሕ ተገልገልቲ ኣብ ክፍሊ ሕክምና ዓይኒ ዝረአ ፅበት ህንፃ መፍትሒ ክናደየሉ ኣዘኻኺሮም ንእሽቶ ክትብሎም ኣይትኽእልን ካብኩ ትጉሓት ምቕሓኻይም ንዕይ ካብ ስርሑ ካብ ገዝኡ መፂስ ቀዳም ንስራሕ ቅድሚ ምጅማሩ ሕሙማት ከመይ ሓዲሩ ኢሎም ክበፅሑ ክጎየሲ ብጣዕሚ ዘገርም ይሕጉሰካ ኣነ ዕጉብ እየ በዚ ሆስፒታል ደቀ ኣምሓረ ንእሽቶ ሕክምና ነይራ እዚ ቦታ እዚ ካብ ዝግበር ግን ኣዝዩ ገፊሕ ዳርጋ ንኩሉ ሜዲካልን ሴርጂካልን ዝኾነ ሕክምና ተገልግል እያ ምናልባት በብግዚኡ እናተመሓየሸ ዝመፅእ ዝተፈላለየ መሳርሒታት ዝተፈላለየ ኣገልግሎት ኣሎ ምክንያቱ ንኡስ ናይ ስኒ ምስዳድን ምእላይን ዝነበረ ሕጂ ግን ናይ ዝተፈላለየ ግዜያዊ ዝኾነ መሳርሒታት ኣምፂኦም ናይ ምሕፃብ ናይ ምእላይ ናይ ምድንዛዝ ከምሳት ኣሎ ራጂ እውን ንገዛ ነብሱ ዝተማልአ እዩ አምባሳደር ዮሐንስ ተክለ ሚካኤል መሰበ ስልጣን ሪፐብሊክ ደቡብ ሱዳን ርክባት አካሂዱ ጋዜጠኛ ሀብቶም ፍረዝጊ ዘዳለው ዜናው ጸብጸባሎ ገር መስቀል ገረዝ ገሄር ከርቦይ አምባሳደር ኤርትራ አብ ሪፐብሊክ ደቡብ ሱዳን አቶ ዮሐንስ ተክለ ሚካኤል ب10 ለካቲት ምስ ፕሬዚደንት ሳልቫኪር ማያርዲት ب11 ለካቲት ድማ ምስ ምክትል ሚኒስትር ጉዳያት ወፃኢ ደንግዳው ደንግ ርክብ አካሂዱ ኣብቲ ኣብ ጁባ ዝተኻየደ ርክብ ፕሬዚደንት ሳልቫኪርን አምባሳደር ዮሐንስን ኣብ ገስጋስ ናይቶም ኣብ ወርሒ ነሐሴ 2018 ኣብ ኤርትራ ወግዓዊ ምብፃሕ ዝፈጸመሉ ምስ ፕሬዚደንት ኢሳያስ ዝተረዳድእሎም ጉዳያት ብሰፊሑ ዘትዮም ኣብቲ ርክብ ፕሬዚደንት ሳልቫኪር ንታሪኻዊ ዝምድና ኤርትራን ሪፐብሊክ ደቡብ ሱዳንን ብምጥቃስ ሰናይ ምንየቱ ንፕሬዚደንት ኢሳያስ አፈወርቅን ንህዝቢ ኤርትራን ገሊጹ ብዘይካዚ አምባሳደር ዮሐንስ ተክለ ሚካኤል ምስ ምክትል ሚኒስተር ጉዳያት ወፃኢ ደንግዳው ደንግ ኣብ ኩነታት ኤርትራውያን ኣውፈርቲ ዘተኮረ ርክብ አካሂዱ ኣብቲ ሓለፍቲ ማሕበረኮም ኤርትራውያን ነበርቲ ጁባን ከባቢያን ከምኡውን ማሕበር ኤርትራውያን ወነንቲ ቦጣት ዝተረኽብሉ ርክብ ሚስተር ደንግዳው ኤርትራን ህዝባን ኣብቲ ጽንኩር እዋን ንህዝቢ ደቡብ ሱዳን ዝገበርዎ ደገፍ ብምጥቃስ ኤርትራውያን ኣውፈርቲ ነቲ ኣብ ሃገር ዘሎ ዕድላት ወፍሪ ብዝበለጸ ክጥቀሙሉን መሰላቶም ከውሕስን መንግስቲ ደቡብ ሱዳን ዝከኣሎ ከም ዝገብር ኣነጺሩ ኣብ ካልእ ዜና ህዝባዊ ዲፕሎማሲ ኣባላት ህዝባዊ ግንባር ንዲሞክራሲን ፍትሕን ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ከምኡውን ሃገራዊ ሽማግለ ኤርትራውያን ኣሜሪካውያን ኣብ ከተማታት ደንቨር ፎኒክስ ሳን በርናንዲኖን ሳንዲያጎ ሎስ አንጀለስ ኦረንጅ ካውንቲ ሕብራት መንግስታት ኣሜሪካ ተመክሮታቶም ብምልዋጥ ሃገራዊ ኣበርክቶኦም ንምዕዛዝ ዝዓለመ ናይ ዘተ መደብ 9 ለካቲት ኣብ ላስ ቬጋስ ወዲቦም ብኻል ወገን ድማ ኤርትራውያን ነበርቲ ከተማታት ሮማ ሚላኖ ቦሎኛ ፓርማ ፍረንሴ ናፖሊ ካታንያን ባሪን ብርክት ዝበሉ መሓዙት ኤርትራን ኤርትራውያን ወጻእተኛታትን ኣብ ዝተረኽብሉ መበል 29 ዓመት ዝኽሪ ስርሒት ፈንቅል ጸምቢሎም ተሳተፍቲ ኣብቲ በብወገኖም ዘካየድዎ ጽምብላት ንዝበረኸ ሃገራዊ ክብረት ውዳቢኦምን ጥምረቶምን ብምትራር ከም ዝሰርሑ ኣረጋጊጾም ኣብ ንኡስ ዞባ ማይ ዓይኒ ንዓድታት ግነሰባ ማዕኾኖ መርበትን እምበዓርባን ዘገልግል ብኣስታት 2 ሚልዮን ናቕፋ ዝተሃንጸ ፕሮጀክት ጽሩይ ስተማይ ብ3 ለካቲት ተመሪቖም እቲ ብምውህሃድ ህዝብን መንግስትን ዝተሃንጸ ፕሮጀክት 6 ኪሎ ሜትር ዝዝርጋሕ ሻምብቆታት ማይ መኸዘን ማይ 8.5 ኪሎዋት ዘመንጩ ናውቲ ጽሓዊ ጸዓት ከምኡውን 4 መዕደሊ ነቑጣታት የጠቓልል ሓላፊ ጨንፈር ማይ ዞባ ደቡብ ኣቶ ክብረ ምስግና ኣብቲ ስነ ስርዓት ኣብ ዘስምዖ ቃል እቲ ፕሮጀክት ንኣስታት 1600 ነበርቲ ናይተን ዓድታት ከምኡውን ንከማዊ ሆስፒታል ማይ ዓይኒ ኣገልግሎት ከም ዝህብ ምሕባር ህዝቢ ብጥንቃቐ ክግልገለሉን ክከናኸኖን ኣተሓሳሲቦም
ሓላፊ ምክትታል ዓድታት ንዞባ ማይ ዓይኒ ኣቶ ክፍለ መንግስት ብግዱ ህዝቢ ጨንፈር ማይ ዞባ ደቡብን ኣብ ምዕዋት ናይቲ ፕሮጀክት ንዘካይድዎ ፃዕሪ ብምምጓስ ነፍሲ ወከፍ ዓዲ ኣብ ምሕደራቲ ፕሮጀክት ማይ ብሓላፍነት ክትዋሰቕ ተማፂኑ ነበርተን ዓድታት ኣብ ዝሃብዎ ርእይቶ በቲ ፕሮጀክት ዝነበሮም ሽግር ተፈቲሑ ድሮ ፅሩይ ዝተማይ ክሰትዩ ከም ዝበቕዑ ብምርግጋፅ ኣብ መጻኢ ተወሳኽቲ መዕደሊ ነቑጣታት ንምስራሕ ካብኦም ዝሕተት ንምምላእ ድልዋት ምህላዎም ኣረጋጊፆም ኣብ ንኡዞባ ከርከበት ህዝቢ ብቑዕን ዝተማለን ኣገልግሎት ሕክምና ዝረኽበሉ ባይታን ምፍጣርን ተጠቃምነቱን ምዕባይን ይስራሕ ከም ዘሎ ተገሊጹ ሓላፊ ኣገልግሎት ጥዕናቲ ንኡዞባ ነርስ ተስፋዝጊ ዮሃንስ ንኤርና ብዝሃቡ ሓበሬታ ኣብ ሓንቲ ማእከልን 4 መደበራትን ጥዕና ዝነጥፉ 28 ሰሞያ ጥዕና ከም ዘለው ነተን ኣብ ዝረሓቐ ከባቢታት ዝርከባ ዓድታት ምብፃሕ ድማ በብእዋኑ ወፍራታት ከም ዝውደብ ብምጥቃስ ሳላቲ በብእዋኑ ዝካየድ ጎስጓሳት ተጠቃምነት ህዝቢ በዘመናዊ ሕክምና ዕቤት የመዝግብ ከም ዘሎ አረዲዮም ኣብ ማእከል ጥዕና ከርከበት ኣገልግሎት ሓፈሻዊ ሕክምና ላቦራቶሪ ከምውን ምክትታል ቅድምን ድሕረን ሕርሲ ከም ዝወሃብ ዝተቐሰ ነርስ ተስፋዝጊ ከም ውፅኢት ናይቲ ዝካየድ ጎስጓሳትን ፃዕርን ክትትል ቅድምን ድሕረን ሕርሲ ዝገብራን ኣብ ትካላት ጥዕና ዝሓርሳን ኣዴታት ዕቤት ከም ዘመዝገበ ገሊፆም ሕማም ዓሶ ንምጥፋእ ብዝካየድ ዘሎ ንጥፈታት እውን ትርኢት ሕማም ከም ዘንቆልቆለ ብምግላጽ ኣብ ርሑቕ ከባቢታት ኣብ ነፍሲ ወከፍ 2 ወርሒ እናተንቀሳቐሱ ዝህቡ ኣገልግሎት ክታበት እወታዊ ኣስተዋጽኦ ይገብር ከም ዘሎ አብሪهم ነርስ ተስፋዝጊ ኣብ መወዳእታ ዘለዋ ትካላት ጥዕና ምስ ስፍሓት ናይቲ ንኡዞባ ዝመጣጠና ስለዘይኮና ገና ፀገማት ከም ዘሎ ብምሕባር ተወሳኺቲ ትካላት ጥዕና ክዋደዳን ሕፅረት መድሃኒት ቆላሕታ ክወሃቦና ተሓሳሲቦም ተገልገልቲ ብወገኖም ህላወ ናይተን ትካላት ጥዕና መሰረታዊ ሕክምናዊ ኣገልግሎት ክረኽቡን ንቕሓቶም ኣብ ኣገባባት ምክልኻልን ኣፈዋውሳን ሕማማት ከበርኹን ከም ዝሓገዞም ብምጥቃስ እቲ ዕድል ናብ ርሑቕ ከባቢታት ከስፋሕፍሕ ተላብዮም ነበርቲ 21 መምሕዳራት ከባቢ ንኡዞባ ዓዲ ቀይሕ ኣብ 11 መጋቢያታት ዘገልግሉ ድያኑ ከማዊ ኣብያተ ፍርድን ሽማግለታት ዕርቅን መሪፆም ኣካየዲ ስራሕ ንኡዞባ ዓዲ ቀይሕ ኣቶ ኪሮስ ገብረ ማርያም ኣብ ዝሃቦ መብርሂ ተራን ኣበርክቶን ሽማግለ ዕርቂ ኣብ ስልጡን መስርሕ ፍርድን ምስፋን ስኒትን ዓቢ ምዃኑ ብምጥቃስ ዝተመርፁ ድያኑ ሽማግለ ዕርቅን ተሰኪሞምን ዘለዎ ሓላፍነት ብግቡእ ኣብ ምትግባር ብዝለዓለ ክሰርሑ ህዝቢ ድማ ዘድሊ ምትሕብባር ክገብረሎም ተላብዮም ነበርቲ ብወገኖም ኣብ ዳንነትን ሽምግልናን ብቕዓት ኣለዎም ዝበልዎም ስለዝመረፁ ብቕንዕና ክነጥፉ ዘለዎም ተስፋ ብምግላጽ ኣብ ዘካይድዎ ንጥፈታት ካብኦም ዝሕተት ከማልኡ ቁሩባት ምዃኖም ኣረጋጊፆም ዝኸበርኩም ተዓዘብትና ዝስዕብ ዜና ወፃኢ ሳናጽን ኣብ ዜናታት ወፃኢ ኣብ ሰሜናዊ ምብራቕ ናይጄርያ ሽበራዊ ጉጅለ ቦኮ ሓራም ብሰንኪ ዝፈጠሮ ፀጥታዊ ዘይምርግጋእ ኣብ ውሽጢ ዝሓለፈ 3 መዓልታት ጥራይ ብውሕዱ 30,000 ዜጋታት ሃገር ናብ ጎረቤት ሃገር ካሜሮን ከም ዝሃደሙ ጸብጸባት ሕብራት ሃገራት ኣፍሊጦም እቲ ፀጥታዊ ኩነታት እናገደደ ይመጽእ ብምህላው እቲ ኣሃዝ ኣብ ቀረባ ግዜ ብዕጽፊ ክውስኽ ከም ዝኽእል ናይ ቀረባት ዓዘብቲ ኣሚቶም بمسرت ጸብጸባት ሕብራት ሃገራትን ህይወቶም ብምስጋእ ካብ መወዳእታ 2018 ንድሓር ናብ ካሜሮን ናይ ዝሃደሙ ናይጄሪያውያን ቁጽሪ ልዕሊ 100,000 በፂሕሎም ሕብራት ሃገራት ብሰንኪቲ ዘይርጉእ ኩነታት ኣብ ውሽጢ ዓዶም ንዝተመዛበሉ ግዳያት ንምርዳእ ኣስታ 850 ሚልዮን ዶላር ከም ዘድሊ ሓቢሩሎም ብዘይካዚ እቲ ውድብ ኣብ ማዓስከራት ካሜሮን ጫድን ኒጀርን ተዓቂቦም ንዘለዉ ኣስታ 40 ሚልዮን ዜጋታት ናይጄርያ ንምሕጋዝ 135 ሚልዮን ዶላር ህጹጽ ሓገዝ ክግበር ፀዊዕሎም እቲ ፀጥታዊ ዘይምርግጋእ ዝመጽእ 16 ለካቲት ክካየድ ተወጢኑ ንዘሎ ፕሬዝደንታዊ ምርጫት ሃገር በኣሉታ ከይጸልዎ ስጋት ኣሎ
أول هاجرات كيدان سمين أتلانتيك نيتو كبروسيا كمت نزخل ጸጥታው ስጋት ንምክታዕ ወታደራዊ ጥምረተን ከሕይላ ምዃነን ሓቢረን እተን ሃገራት ነዚ ዝገለጸ ብ13 ለካቲት ብመንገዲ ሚኒስትራት ምክልኻለን ኣብ ከተማ ብራስለስ ኣብ ዘካይድኦ ርክብ እዮም ሩስያ ንዘይምፍራይ ናይ ማእከላይ ርሕቀት ሚሳይል ብዝምልከት ምስ ኣሜሪካ ካብ ዝኣተወቶ ውዕል ምስሓባ ሚሳይላትን ንምዕባል ዘለዋ ጥሙሕ ዘመልክት ምዃኑ ዝጠቕስቶ ሚኒስትራት ሃገራቶም ወታደራዊ ዓቕመን ከሕይ إلى وانو كم زخنا رديهم أمريكان روسيا نتي نمعبال كاب حموشة ميتي كسب حموشة شن حموشة ميتين زونجف ناي مأكلي رحكة ميسايلات زخل كلك الميسالات عمتات زختم أو علب بمفراسوك وأقصى مسنحن صبات يحبرهم مفراس توعل بدرجة علم وددر مفرات وار كيس عبيم كإلى تاسقاتهم زقلتهم إذا خمسين كله صحفي كيران سمين أنا تكنيتو جنس ستولنبرغ بزعباتي قداي صباح 15 لكاتيت مس مينستر قداي وزير روسيا سيرجي لافروف كرخب مخانو حبيرهم بعصرت سلسلة لكاتيت أبدوبا مبرق إيران بستخايدة شبراو مدقعتي أبالات حلوة سراي تاجر زركبوم بوحدو 3 تقتيلهم بتين قفلاي حلوة سورة إيران علامة كم زجبر استنقرلو مدقعتي بوم عصرتات كم زقصلو زحبروت سمزي تاجر هندستون من اللي مرمراي كايد كم زلو أرديوم أبستفلا لي كابيتات تاجر تدقاقامي شبراو مدقعتات كايد زت أن حد عيش كايد وكخون كم زخل جناق مساتالهم شبراو جلة أب مسكرم كتشحن 18 أب دوبا معرب تهاجر بزكايدو مدقعتي هوت لعلي 10 سبات كم زتفقت سبات حبرم أمريكا زودبتو تازوا مأكل مبران محاس زعلمة هجرا وعلى ب13 لكاتيت أب بولند تخفيتم أبزي أب كتما وارسوز أنا عزلون سب السلطان لعلي سوسا هاجرات ساتوفو زلون وعلا قدان كلاسو مدبات إيران زعبيار استكوينو كم زلو تغاليهم إذا هم زيلن كلا أبزي نايكل تمعلتات وعلا بمبقار جرمن فرنسان زركب أن وسنت هاجرات إيروبا مزارب معكنا زينا كوين اللوم تنزيت ساتفا هاجرات تي وعلا بقندو أب لعلي إيران تغطين مفتار زعلم مخان بمقاس تساتفنتن كم زي سحبايزك على حزلهم مس إيران كايدو أنا نقدر نتفتات كم زقط لأز جلساتن هجرات أب لعلي أنا زجبر كتباون دبلوماسيون تعطي أو ما كم زت أنا حتى بسبات حبرهم نأجندنا نتوى على زت عامة صحفية بوليس قدرت هو زي أوروبا أو حبرت فيدريكا موغوريني كم زيت الساتف قديمة محبرة يقلت أبتو على زت الساتف زلوا صحفي قدرت وز أمريكا مايك بومبي زمت عربي نبكة مبراس لس بمساو بسعبات قداي مس موغوريني كرخب مدبلهم روسيا إيران كازاكستان نص نقداو سممع كتيمن تسممع لعلوت سمزي 3 هاجرات ب13 لكاتيت اب كتما موسكو اب زكايد وركبي تفريمهم ابزي اب قربا مصاي تكبراو كم زخوز تحبره سلساو سممع بهاجرات معراب العبلي روسيان إيران نزغبر قطباو صاطي بخفيل كهدو كم زخل تنتن تقطبا يمتهم إيران كاب روسيا كتتو نصنحت متن سرناي ورحوي ناب استات 1 مليون كنتال كب كتبلهم وط كم زلاز تقصو صبصبات السممع زينة وطند فيت كفترلو كم زغل يحبرهم ابتي سممع كو انت زي تطقسه 3 هاجرات بناي بعلم بات عراق تقما كم زخلايو زغل زلهم ايران روسيان غوربابتان ناب زحقوف بيرئيس زفلت قطوا متخخاب كتصنبر مدب كم زلواي زحبر اذا هاجر مستياب 2015 تمسرته روسيا كازاكستان بيلاروس ارمنان كرغستان زحقوف زبا متخاب نص نقداو زبان مسرات اب زحلف عمت كم التسمامعت صبصبات يتقسم بلجيم تماري 13 لكاتيت بستخايده بمحبرات سرحتنيا تستودب سراح دومناي مبال ادما محبر قطباو صقمات كم زفطره تغليصم بسنكت عدما أمايت براتات كم التسنغالة كجلت انكلا نتفتات مقعزيا بابر مدرون بفرق قوديلو كم زوعلة سمزت هاجر حبيرهم اتي نمو صخدو مززت قلب عدما 24 ساعتات كم زغط سألك فلت تخيل اللوم منقس بلجيم نتي عدمان مهداء بزعباز وصل السقمتي زاقيت زخوانا مقلتي كم زي هابيو زقلت سلام
حفشاو زينا بستزازي ملو كبرات تخاتلتنا بروح معلتي